بنجاہی دری کارانی وزیر محسن نقوی ءَ ضلع کیچ ءَ جام شہادت نوش کنوکیں کیپٹن وقار احمد ءُ چار ورناہاں خراج عقیدت پیش کتگ۔ بنجاہی وزیر ءَ کیپٹن وقار احمد ءُ ایدگہ شہداء کہولاں چہ دلی ہمدردی درشان کتگ۔ وزیر داخلہ ءَ آپریشن ءَ پنچ بھارتی اسپانسرڈ ناشرکار جہنم واصل کنگ ءِ سرا سیکیورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار بائی پاس سرا سلاہ بندیں مردمانی ءُ پولیس ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ اے سبب ءَ کوریں تیر لگگ ءَ چہ یک زالبولے ٹپی بوتگ، چشکہ پولیس ءَ ٹپی زالبول اسپتال ءَ سر کتگ۔ کیچ ءِ یتیم چکانی کفالت ءِ بابت ءَ تربت ءَ یک تربیتی ورکشاپ برجم دارگ بوتگ۔ آئی ءِ سروکی ڈسٹرکٹ کوآرڈینیٹر عدنان بلوچ ءَ کتگ۔ پروگرام ءَ اسلامی جمعیت طلباء بلوچستان ءِ صوبائی ناظم بہادر خان، ہیلپنگ ہینڈ ءِ ریجنل ایجوکیشن آفیسر احسن اللہ، جماعت اسلامی کیچ ءِ امیر غلام اعظم دشتی، پیسریگیں امیر غلام یاسین ءُ ایدگہ سماجی مردماں شرکت کتگ۔ مقررین ءَ یتیم چکانی وانگ ءُ زانگ، تربیت، کردار سازی ءِ اہمیت ءِ سرا زور دیان ءَ گوشتگ، اے طبقہ معاشرہ ءِ ہاسیں توجہ ءِ مستحق اِنت۔ پشتونخوا ملی عوامی پارٹی ءَ جارانک شنگ کنان ءَ گوشتگ، 23 ستمبر ءَ بیوکیں پشتون ثقافت ءِ میان استمانی روچ اے سال کوئٹہ ءَ برجم دارگ نہ بیت۔ پارٹی ءِ فیصلہ 2 ستمبر ءَ سردار عطا اللہ مینگل چاریں برسی ءِ سرا جلسہ ءَ بیوکیں وتکش تراک ءِ سبب بوتگ۔ آئی ءَ چہ بی این پی ءِ 18 کارکن ءُ پولیس اہلکار شہید ءُ باز ٹپی بوتگ اَنت۔ نائب مزن وزیر ءُ وزیر خارجہ اسحاق ڈار ءَ گوشتگ، اسرائیلی ارش ءِ محض مذمت کافی نہ اِنت، نوں مارا واضح لائحہ عمل اختیار کنگ لوٹیت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، اسرائیل ءَ لبنان ءُ شام ءَ پد قطر ءِ سرا ارش ناقابل قبول ءُ ہلاف گمان بوتگ۔ اسحاق ڈار ءَ گوشتگ، وہد اتکگ کہ غزہ ءِ غیر مشروط جنگ بندی یقینی جوڑ کنگ بہ بیت۔ جیکب آباد ءِ دمگ غوثیہ کالونی ءَ رندواہی نہر ءَ اناگت ءَ 30 فٹ ءِ تراک مان اتکگ، چرشی ءَ نہری آپ تیزی ءَ گوں آبادی ءِ نیمگ ءَ آہگ ءَ اِنت۔ اے ہترہ ءِ جاور ہال ءَ ابید محکمہ آبپاشی عملہ اے موہ ءَ سر نہ بوتگ، ایشی ءِ سرا دمگ ءِ مردم وت تراک پر کنگ ءِ کوشش کتگ۔ بلوچستان کیچ ءِ دمگ شیربندی ءَ آپریشن نیام ءَ آئی ای ڈی تراک ءَ چہ پنچ اہلکار شہید بوتگ۔ I S P R ءِ ردا کلیئرنس آپریشن نیام ءَ بھارتی پراکسی فتنہ الہندوستان ءِ پنچ ناشرکار جنگ بوتگ۔ پاک فوج ءِ شہداء کیپٹن وقار احمد، نائیک عصمت اللہ، لانس نائیک جنید احمد، لانس نائیک خان محمد ءُ سپاہی محمد ظہور ہم ہوار اَنت۔ بی این پی ءِ سروک سردار اختر جان مینگل ناشرکاری کیس ءَ گوستگیں سئے روچ ءِ نیام ءَ ناشرکاری گرودار آمید گس کوئٹہ ءَ پیش بوتگ۔ آئی ہمراہ پارٹی رہشون ساجد ترین ایڈوکیٹ ہم موجود بوتگ۔ پولیس ءَ کیس ءَ سردار اختر مینگل ءِ ہلاپ کاروائی برجاہ دارگ ءِ فیصلہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان مشکل وہد ءَ قطر ءِ ہمکوپگی۔ مزن وزیر ءَ دوحہ امیر قطر شیخ تمیم بن حمد الثانی ءَ گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ 9 ستمبر ءَ دوحہ ءَ اسرائیلی ارش ترندیں لبزاں ایر جتگ۔ قطر ءِ وتواکی ءُ عالمی قوانین ءِ ہلاپ ورزی قرار داتگ۔ جیکب آباد تھانہ محمد پور ءِ دمگ گوٹ شادی خان جکھرانی دو گروپانی نیام ءَ تیرگواری، چریشی سبب ءَ دو سگیں برات بیران بوتگ۔ پولیس ءِ ردا ملزمان فرار بوگ ءَ چہ سوبمند بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ چہ 25 ستمبر ءَ گند ءُ نند ءِ گمانی۔ بنشون ءِ ردا وزیر تر ءُ تاب اقوام متحدہ ءِ نیام ءَ مزن وزیر شہباز شریف ءِ صدر ٹرمپ ءَ گوں گند ءُ نند بیت کنت۔ بنشون ءِ ردا گند ءُ نند قطر ءُ سعودی عرب ءِ مشاورت، تائید ءُ حمایت ءَ چہ بنت۔ حکومت ءَ پیٹرولیم مصنوعات ءِ نوکیں نہاد ءِ جار جتگ۔ وزارت ہزانگ ءِ جارک ءِ ردا حکومت ءَ دیم ءِ 5 روچانی واستہ پیٹرول ءِ نہاد برقرار ایر کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا پیٹرول نہاد 264 کلدار 61 پیسہ 1 لیٹر برقرار انت۔ کراچی جتائیں دمگ بشمول آئی آئی چندریگر روڈ، صدر ءُ گارڈن ءَ سہب ءَ ہور بوتگ۔ آئی ءَ چہ موسم وشنود بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں 24 کلاک ءِ نیام شہر ءَ مطلع جزوی ابر آلود ءُ موسم مرطوب بوہگ ءِ گمان انت، جبکہ درجہ حرارت 31 ءَ بگر 33 ڈگری سینٹی گریڈ داں بیت کنت۔